بیتا۔ و آ دیوانا شما ہم ساڑی بیتگیں و آ دگہ بلوچی ادیب و دانشور ہم ساڑی۔ کہ مارا چونیں چیز وانگی آں، مارا چونیں کتاب وانگی آں، مارا چونیں مردمانی گوما آہانی زانتکارے سمجھی، بلے سقراطی وڑا زہر وارت مکا، آہانی وڑا کارنامہ۔ تو نشتگ اے چنچو سال بعد اے ادبی چاگرد تو گندگا ئے۔ آرا باقاعدہ زبان ونت، ہما کہ اردو ء، انگریزی ء یا دنیا ء کجام زبانی ہستے، آہانا زبان ء سرا دسترس حاصل ہے۔ آ تئی ہسٹری میکر بلوچی۔ انچو گوشاں کہ یک شاعری واسطہ پورے دنیا یک چاگردے۔ و ہمے شاعر شاعری لکھیت ہیں، آئی توکا دو میسج مان بیت ہیں، یکی تی یونیورسلٹی ہیں، دومی تی سوسائٹل ہیں۔ نوں مرچی دورا ما گندیں کہ ہر لوگا لوگ، آ لوگ توکا چار شاعر ترا ملی۔ مرچی انچیں دورے پہ بلوچستان توکا کہ تو ہر قدمے بجا، ہر قدم سرا ترا شاعری ملیت ہیں۔ مرچی دورا یک بچکے روگا یا تاکے چنتے آ یک شاعرے جوڑ بیت ہیں۔ بلے گپ اے بیت ہیں کہ یک قومی توکا انچو شاعر ہست ہیں، انچو زانتکار ہست ہیں، انچو گوشاں کہ شاعری جو کہ ہست ہیں، فلسفہ ء ہم پت گوشگ بیت کہ شاعر کہ ہست ہیں، گوستا بھی زان، پاسٹا بھی زان، تی پریزنٹا بھی زان، تی فیوچرا بھی پریڈکٹ کت کن۔ انچو کہ ہسٹورین بس تی پاسٹا زان، شاعری فلاسفر گوشگ بیت۔ بلے نوں بیسک گپ اش انت کہ مئے انوگیں دور جو کہ جوانیں شاعراں، آہانی شاعری توکا یونیورسلٹی مان نہ انت۔ آ وتا چہ محدوداں، وتی علاقہ چہ محدوداں، آہانی چاگرد آہانی علاقہ انت۔ انچو کہ قاضی صاحب گوشی کہ ہر کس ادا سقراط انت پہ راستی ء درشانا۔ ہر کس ادا سقراط انت پہ راستی ء درشانا، بس زہر ء ورگ گران انت، قصہ گوں کیا بیاراں؟ مطلب چی؟ مطلب یہ جو کہ قاضی صاحب شاعری ہے، من جن سے پسنی ہے کہ یہ قاضی صاحب شاعری توکا ہما یونیورسلٹی مان ہے، مرچی ہما دور اتکا نہ کہ بلوچستان ء بلکہ پورے دنیا ء توکا کہ ہر کس وترا سقراط سمجھی، ہر کس وترا ارسطو سمجھی، ہر کس وترا بلاہیں زانتکارے سمجھی، بلے سقراطی وڑا زہر وارت مکا، آہانی وڑا کارنامہ کت نہ کن۔ نوں وجہ چی اے کہ مئے انونیں دور ء جو کہ شاعر ہستاں، آہاں تو یونیورسلٹی نیست انت۔ بس نام شاعر انت، آئی شاعری وتا چہ محدود انت۔ پیسرا پسو داتگ ات، بلے پدا ایشی ء گیشیناں۔ نہ بلکہ تئی خدشہ بالکل درست ہے کہ جہانگیریت اور دومی ایوکا جہانگیریت نہ بلکہ شاعری توکا ڈائیورسٹی ہم نیست ہے۔ یک وے یا یک ٹریک یا روگا ہے۔ آئی ء دگہ سبب ہم ہست ہیں۔ تو قاضی صاحب ء گپا جنے، تو عطا ء گپا جنے، تو کہ استے سید ظہور شاہ ہاشمی ء گپا جنے۔ آ زمانگ ء اے مردماں شاعری کتا و ہمے سلسلہ قاضی صاحب ء کہ استے زرتا و مرچی آیگا۔ یک زمانگے بوتگ کہ شریں ادبی مجلس بوتگاں، دیوان بوتگاں۔ اودا چی ہمے شاعر ء ردوم بوتا۔ بس تربت بہ بی، کراچی، کراچی ہما جاگہ بوتگ کہ چہ زمانگ ء 950 ء چہ پیسر رندا و سک باز اے کہ ادبی ہرچی کہ جنز و آشوب کہ اتکگاں، تئی کہ استے نبشتہ راہبند ء مسئلہ بہ بی، تئی زبان ء اسکرپٹ ء جیڑہ بہ بی، کراچی ء مطلب باقاعدہ دیوان مجلس بوتگاں و ہمے کہ شاعر جوڑ بوتگاں، اشانا اے دیوان ء اے مجلساں سکتا در برتا کہ مارا چونیں چیز وانگی آں، مارا چونیں کتاب وانگی آں، مارا چونیں مردمانی گوما نند و نیاد کنگی۔ تو آ شاعر کہ استے میچور بوتا، آئی ء دماغ رستا، آ کہ استے آئی ء وھدے کہ نبشتہ کتا، آئی ء اگر کیوبا ء توکا یک معاملہ یے بوتا تو آئی ء وتی شاعری ء توکا، بشیر بیدار صاحب ء شاعری ء تو بچار کہ آئی ء توکا مطلب کیوبا چہ بگر مطلب دنیا ء ہر چیز جنجالی مسئلہ استے، آئی شاعری ء توکا ترا مظلومی ء بزگر ء قصہ ء گپ گندگا کیت۔ عطا صاحب ء کسے شاعری ء تو وانے، رند و لاشار ء قصہ ہم آئی ء توکا آئی ء ترا ذکر رسی تو پاسٹ ء گپ جت تو پاسٹ ہسٹری ء روئے سر بے کہ عطا چی گوشگا ئے۔ سید ظہور شاہ ہاشمی ء تو وانے، سید ظہور شاہ ہاشمی ء کس تو آئی ء شاعری ء ایوکا عشقیہ شاعری نہ، بلکہ آئی ء ہر شاعری است ترا آئی ء شاعری ء توکا دودمان وغیرہ اے سجی چیز دست کپاں۔ آئی ء مستریں سوب اے بوتا کہ آ زمانگ ء یک گوستگیں شاعر ء آئی ء یک ماحولی، یک شریں چاگردے رستا۔ انوگیں شاعر ء، انوگیں کس تئی نبشتہ کار ء تو دو گپ جت کہ اے وہدا شاعر و زانتکار سک باز آں۔ جی نا؟ زانتکار بلکہ باز آں، شاعر باز نہ آں۔ زانتکار تئی کرا سک باز است انت، باقی شاعر تئی کرا سک مزن کسانیں تعدادے است انت، ہما کہ شریں نبشتہ کار آں۔ چو و تو حساب بکنے، انچو کہ بانک زیدون ء پیسرا گوشت، شاعری حوالہ کہ وڈوئی کس تو وتی کلاس توکا اگر تو سروے کنے چارے تو جست چچو شاعر در کے، من کرا آئی توکا 10 توکا نو گونڈو کہ استیں آ شاعر چے تو۔ آ سرپد بی کہ مطلب آ نزان، آ ہمے سرپد بی کہ منی درشان ء ذریعہ ایوکا شاعری انت۔ پرچا ہمے چیزا اشکنگا ایں۔ ما پیسرا موسیقی ءِ حوالہ داں، مثال داں کہ آئی گوشاں اے چیز آیگا، اشکنگا، اے دماغ ءِ توکا فٹ بوگا۔ دگہ چیز اے چپ و چاگردا نیں۔ تو منا اے مثال مرچی تو اے اب چوکی ہے کہ من تو ادا نشتگ، اے چچو سال بعد اے ادبی چاگرد تو گندگا ہے۔ چچو سال بعد من سرپد باں کہ منا یاد نہ بیت کہ بارے چچو سال پیسر اب چوکیا اے وڑے جوانیں و شریں ادبی سرکل یا مجلس اے وڑے بوتا۔ من سک باز وش آں کہ اے سنگتاں، اے دوستاں اے وڑے دیوانے کتا۔ کراچی کہ من مثال داں، تئی کرا چچو مطلب آبادی ہے بلوچانی۔ چنچو سال انت کہ کراچی ءَ ادبی مجلس و دیوان نہ باں۔ سید ریفرنس لائبریری کنگ ءَ یک ادارہ ہمودا بوگاں، دیوان بوگاں۔ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءَ کہ استیں یک دو دیوان موسیقی حوالہ، آرٹس کونسل ءَ دگہ جاگہ کتگ انت، آئی ءَ مردماناں جم کتا و آورتا۔ باقی خالص یک ادبی دیوان مجلس تو نہ گندئے، گڑا تئی رائٹر، تئی نبشتہ کار، تئی وانوک یا نوکیں نبشتہ کار است، کجا چی ردوم زوری؟ کتاب ءَ چہ و آلریڈی دور انت۔ و تئی بلوچی کتابانی توکا من ترا مثال پیسرا دا کہ بلوچی کتاب کہ ہرچی آگاں، آ ایوکا افسانہ ءِ سرا نبشتہ بوگا ایں، ایوکا ناول نبشتہ بوگا ایں، شاعری نبشتہ بوگا ایں۔ میڈیکل ءِ فیلڈ ءَ تو منا درگیج کہ مطلب یک چشیں کتابے بلوچی ءَ درکیت، زراعت ءِ ایگریکلچر ءِ فیلڈ ءَ تو درگیج کہ ترا یک کتابے دستیاب بی، دگہ تئی سوشل لائف کہ است آئی ءِ سرا ترا چشیں کتابے دست کپی نیست۔ ہسٹری ءِ سرا ترا یک دو کتاب است کہ نبشتہ ءَ ترا رسی۔ وھدے کہ تئی وانوک ءَ مواد نہ رسی، تئی ہما کہ نبشتہ کنگ ءَ آئی ءِ دماغ ءَ اے چیز فیڈ نہ بی، آ ظاہر ہے ہما کسانیں کسانیں چیزاں زوری۔ تو اے یک سوبے۔ منتوار آں تئی۔ ہمو سر ءَ گوں۔ سر، لیاری ءِ تہا یک مردمے اورنگزیب بلوچ ءَ یک کتابے چاپیتہ اندھے کا خواب۔ سر، بلوچی آزمانکانا اردو ءِ تہا ٹرانسلیٹ کنگ بوتہ و آ دیوان ءَ شما ہم ساڑی بیتگیں و آ دگہ بلوچی ادیب و دانشور ہم ساڑی بیتگاں۔ سر، تو منا سرپدی بدے کہ دنیا ءِ توکا کجام قوم ءِ تاریخ ءِ توکا اے ہست کہ وتی زبان ءَ دگہ زبانے ءِ تہا ٹرانسلیٹ کنگ بہ بی و پدا مئے وتی ادیب و دانشور برواں آ اپریشیٹ بکناں؟ ما وتی زبان ءِ کہ گپ ءَ جنیں، ورنا ءِ کتاب ءَ بازیں اگاں مردم ءَ نہ ونتہ، اورنگزیب ءِ ورنا ءِ نام انت، آئی ءَ مئے بلوچی ءِ لہتے افسانہ گچین کتگاں، آئی ءَ اردو ءَ ٹرانسلیٹ کتگاں و کتاب چاپ کتگ۔ من سرپد باں کہ اپریشیٹ کنگ لوٹی، من ذاتی صورت ءَ اے گپ ءَ گوشاں، اے واسطہ گوشاں کہ منی گوں تئی زبان ءِ سرا ہرچ کارے کہ بوتا، منی گوں تئی کرا محدود ایں۔ اے باز وشیں گپے بی کہ اگاں عطا شاد ءِ شاعری انگریزی ءَ ترجمہ بی کہ آئی ءَ دری دنیا ءَ ونت بہ کناں۔ سید ظہور شاہ ہاشمی ءِ کہ استیں سندھی ءَ، دگہ زبان ءَ، ڈنی زبان ءَ، فرانسیسی ءَ، ہر زبان ءَ کہ استیں آ ٹرانسلیٹ بہ بی تاکہ آئی ءَ دگہ قوم ونت بہ کناں۔ من سرپد باں کہ یک شریں پیش رفتے، پرچا منی گوں تئی ادب محدود نہ ایں، ادب ایوکا منی گوں تئی نہ ایں، ایوکا منی گوں تئی زبان ءِ نہ ایں، ایوکا من گوشیں کہ من ادیبے آں، منا گوں دنیا ءِ ایدگہ زبان ءَ تعلق نیست ایں، ایدگہ ادب ءَ گوں منی ہمگرنچی مہ بی، ایدگہ دنیا ءِ ادب است من آناں قبول مہ کناں یا من آناں نفرت ءِ نگاہ ءَ بچاراں کہ منی زبان پرچا، منی ادب پرچا اے زبان ءَ ٹرانسلیٹ بی یا ترجمہ بی کہ آ منی زبان نہ ایں، یا آ زبان ءِ مردماں من نفرت ءِ نگاہ ءَ بچاراں۔ نہ، ادب اے وڑیں چیزے نہ ایں۔ ادب قبولیت ءِ نام ایں۔ ادب دنیا ءَ انسان ءَ قبول کنگ ءِ نام ایں۔ دنیا ءِ کنڈ کنڈ ءَ ہر جاگہ کہ انسانے نشتہ، باشعوریں انسانے نشتہ، آئرا نزیک کنگ ءِ نام ایں ادب۔ من سرپد باں کہ مئے اگاں ادب ءِ توکا مرچی اے کار مرچیگا چہ 10 سال ءَ پیسر بہ بوتیں، تو مرچی مئے کتابانی سرا، مئے ادب ءِ سرا ڈنی دنیا ءَ اگاں کسے نبشتہ کنگ بہ بوتیں، انگریزی ءَ نبشتہ کنگ بوتیں، فرانسیسی ءَ نبشتہ کنگ بوتیں یا ٹرانسلیٹ کنگ بوتیں، مرچی گڑا من تو زان، یک دگہ فائدہ اے بی کہ دری قوم یا دری مردم آ منی وتی زبان ءِ اسٹینڈرڈ ءَ فہمت کت کناں، زانت کت کناں۔ انوں و ڈنی مردمے تو سندھی وتی دیما نادینے کہ تو بلوچی ادب ءِ سرا گپ بجن، چی گپ جن؟ اردو ادیبے تو نادینے گپ بجن، چی گپ جن؟ انگریزی ادیبے تو نادینے چی گپ جن؟ تئی ادب ءِ بابت ءَ نہ زان۔ تئی بلوچی ءَ ونت نہ کن، تئی بلوچی دگتر من تو انگت ءَ اسکرپٹ ءِ سرا پڑتگیں جنگے کہ یکے چی غین کشگ بہ بی، یکے چی فے کشگ بہ بی، یکے چی قاف کشگ بہ بی، یکے گوشی اسحاق گوں کہ استیں الف سین الف کاف ءَ کشی کاف ءَ نبشتہ کنگ بہ بی، یکے گوشی کہ عربی آب زورگ بہ باں۔ من تو دنیتا اے جیڑہانی سرا مان گیشتگیں ءُ منی تئی جیڑہ نہ گیشتگاں۔ اے شریں پیش رفتے، بلے اے کارا اگاں ہما مردم کہ زبان زانتیں مردماں، آہاں باقاعدہ زبان ونتا، ہما کہ اردو ءَ، انگریزی ءَ یا دنیا ءِ کجام زبانے استیں، آہاں زبان ءِ سرا دسترس حاصل ایں، آ تئی کارا اگاں ٹرانسلیٹ بکن، تئی کار دیما بروتیں، تئی زبان، تئی ادب باندا گڑا یک روچے کیت، یک فورمے ءِ سرا تو دیم پہ دیم بوت کنئے وتی زبان ءَ۔ انوں تو بالکل تئی کرا چوشیں کیلوے نیست، تئی کرا چوشیں شاہیمے نیست کہ تو زانت کت نہ کنئے کہ تئی افسانہ، مطلب چی کہ منی تئی کر ءُ گور ءَ کہ ہما ادب کہ تخلیق بوہگا ایں، منی تئی مرچی آزمانک نبشتہ بوہگا ایں، تخلیق بوہگا ایں، آیا من تو یہ برابری ءَ کنگ ءَ؟ منیر بادینی صاحب ءَ کہ من ترا مثال داں کہ آئی ءَ ناول نبشتہ کنگ، آئی ءَ 100 ءَ چہ برز ناول نبشتہ کتگ۔ تو ڈنی مردم ما سنگتانی کرا گپ جنیں کہ بھئی مئے بلوچ ادیبے، آئی ءَ 100 ناول، جی 100 نہ، 100 سے زائد ناول۔ آ وہ نزاناں کہ بلوچی انگت ءَ لکھگ بی نا، بازیں مردم آ سرپد نہ انت کہ بلوچی لکھگ بی، چون نبشتہ کنگ بی۔ تو اشانی اگاں اے کار ٹرانسلیٹ کنگ بہ باں، دیما آرگ بہ باں، بشرطے ہما مردم کہ زبان ءِ سرا آناں دسترس حاصل ایں، وت ادبی مردم بہ باں، ادب ءَ بزاناں۔ ٹرانسلیشن ءِ کار ہم ارزانیں کارے نہ انت۔ ترا کستے ٹرانسلیشن ءِ واستہ ہما انچیں مردمے لوٹی کہ دگہ زبانے ءَ ٹرانسلیٹ کن، تئی بلوچی ءِ گالبنداں، اصطلاحاں شری ءِ سرا بزان۔ آ سرپد بہ بی کہ بلوچی ءِ اصطلاح چی ءَ۔ پھر پس یک اصطلاح کہ من گار و سیاہ بوتاں نا۔ گار و سیاہ بوتاں یک سینٹنسے بظاہر نا، بلے ایشی ءِ پشت ءَ اگر تو ایشی ءِ ڈیفینیشن ءَ روئے، اے برباد بوگ، گار بوگ، تباہ بوگ، نابود بوگ، باریں ایشی چنچو کستے اصطلاح مانا کئے، تو ایشی چون ٹرانسلیٹ کرے؟ آ مردم کہ ادب ءَ واقف نہیں، زبان ءَ واقف نہیں، آ ایشی ٹرانسلیٹ کت نہ کنت۔ منتوار آں۔ ایک اور سوال ہے۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔